وزيراعظم شهباز شريف چيني صدر شي جن پنگ سان ملاقات ڪئي آهي، ملاقات دوران خطي جي صورتحال ۽ ٻطرفن معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي. ملاقات ۾ نائب وزيراعظم اسحاق ڊار ۽ فيلڊ مارشل سيد عاصم منير به موجود هئا. وزيراعظم شهباز شريف چيو ته پاڪستان کي چين جي ڪاميابين تي تمام گهڻو فخر آهي، هو هن عظيم سفر ۾ چين سان گڏ ڪم ڪرڻ لاء هميشه لاء تيار آهن. اوهان کي آگاهه ڪري رهيا آهيون اهم خبر جي حوالي سان ته وزيراعظم شهباز شريف چيني صدر شي جن پنگ سان ملاقات ڪئي آهي. ملاقات دوران خطي جي صورتحال ۽ ٻطرفن معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي. ملاقات ۾ نائب وزيراعظم اسحاق ڊار ۽ فيلڊ مارشل سيد عاصم منير به موجود هئا. وزيراعظم شهباز شريف چيو ته پاڪستان کي چين جي ڪاميابين تي تمام گهڻو فخر آهي، هو هن عظيم سفر ۾ چين سان گڏ ڪم ڪرڻ لاء هميشه تيار آهن.